چي ها چڪر ڇا ڇا سائين واقعي سائين پهلوان آ هاڻي هن کي ته هوندو پنهنجو اهڙو ڪو طاقت تڏهن چئي پئي ٿو ته مان هاڻي هن کي ان بادشاهه کي پاڻ ڏسندس ان جي فوجن کي هنن کي سائين آيو گهر واري وٽ وري چيائين ڳالهه ٻڌ. هو ته مڙئي هو اونداهيء ۾، هن کي مڙئي گيلي سيلي هتي اچي مان هتي سو به مون کي چئي ٿي ڪهڙو آندو اٿئي؟ اتي مان هن کي ڏسان ته هن کي هٿ ئي نه وجهان. ائين مون کي کائي ماري ڇڏيو. پوء هتي جي مٿان معنيٰ رعب مان ڪيم تڏهن هو معنيٰ مون کان ڊڄي ويو اهو جانور. هو ته جانور آ، هي ته معنيٰ هيڏو سارو فوج آ. اهي گولن تي مون کي هيڏي هوڏو معنيٰ ڀڃي ڇڏيندا. مان ته مري ويندس مڪت. چيائين ڪهڙي آهين؟ هو ايندو پاڻي پاڻ ايندو هو هو پوء پاڻ بادشاهه ايندو پاڻ اچي موچڙا وٺ موچڙن تي معنيٰ کپي ويندس. اسان نه هونداسين نه وري اسان کي ڪجهه چوندو. چي ها، چي ها. هي سائين ويو ساڳي ڍيرن تي ويو هوڏو سائين وڃي هڪڙو معنيٰ گڏهه پڪتئين وري انهن تي معنيٰ ٽوڙا ٽپڙ سٿين راتو رات سين اهي وٺي نڪتا. چي نه هونداسين نه بادشاهه مٿو کائيندو اسان جو. هنن جا ڊيلي ڊيلي فشري آهن اهي وڏا ماڻهو آهن. هو ته مڙئي هو جانور معنيٰ پڪڙي آياسين. هي وري هي اسان مان ته سڌو معنيٰ موت جي منهن ۾ پيو ٿو وڃان. سائين نڪتا هيا هلان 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 سفر ڪندو ٿو وڃي سفر ڪندو ٿو وڃي سفر ڪندو ٿو وڃي سفر ڪندو ٿو وڃي سائين اچي معنيٰ سج به آگي باقي ٿيو لهڻ وارو ٿيو ته هنن چيو هاڻي ته هڪڙي ٻاري چيائين بابا مان پيشاب ڪندس ها گڏهه کي بيهاريائين پيشاب ٻيشاب هن جو ڪيو ته هڪڙو انهي ۾ معنيٰ ٿال ۾ وري ڪٽي ٺاهيائين چيائين جنهن رستي ۾ معنيٰ بک سک لڳندو ته ڪٽي کائينداسين اهو وري ان ٽپڙ مان لاٿي هيٺ رکيائين ڪو هيڏي ويا ڪو ڪاڏي ويا پيشاب جي معنيٰ کنڊڙ سنڊڙ ٿي ويا آيو جو واسينگ نانگ بلا واسينگ نانگ بلا جو آيو ته ان ڪٽي ۾ معنيٰ ائين زهر معنيٰ هاري ويو. ڪوٺيء ۾ زهر هاري ويو. هي وري آيا چي هاڻي پاڻي ڏسون، جتي پاڻي هوندو ته اتي هن کي معنيٰ وڃي بيهارينداسين. وري ڀلا پوء گرڙي پاڻي ڪيائون، پوء وري ڀلا وري ڪٽڙي ڪٽڙي کائيندا، جتي وڃي ڀلا مسافري ڀلا کوٽي. حال ڦر ٻارن کي ڪجهه ڏيون متان معنيٰ بک ٻک هنن کي لڳي هجي. هوڏو ٿي هن جو فوج اچي پيو. سلام عليڪ هنن جي مٿئون. لڏي جي مٿئون هو بس ائين معنيٰ پيا بک پيا مرن. پاء کاڌي سان. جرن ڪرن جيڪي به هئا سپاهي ائين معنيٰ بکن تي پاهه ٿي ويا هو به. بادشاهن پنهنجن لئه ۽ مصيبت اسان جي ڪري ڪري ڇڏيائون. ته وري هڪڙو معنيٰ سپاهي لٿو. چيائين ته ان کي چيائين ته گڏهه کي معنيٰ جهلي. گڏهه کي جهليائين. چيائين هن ٿال ۾ ڇا آهي؟ چيائين صاحب هن ۾ ته ڪٽي آ اسان مسافر ماڻهو آهيون جتي معنيٰ ٻارڙن کي اسان ته وڏا اسان ته وڏا آهيون هي ننڍڙا ننڍڙا موسمڻا آهن هنن کي بک جو لڳندو آهي ته پوء گرهه گرهه اتو معنيٰ ڏيندا آهيون ڏيندا آهيون ٻارن کي کائي معنيٰ حال في الحال معنيٰ پاڻي جو جهل ٿيندو آهي ته هن کي چيائين کڻي اچيس کڻي اچيس اسان پاڻ کائينداسين اسان بک پيا ٿا مرون. اتان چرن وٽ کڻي ويو هن کي چيائين، گرهه گرهه سڀن کي ڏي، ٻيو جيڪو بچي وري ان مالڪ کي واپس پنهنجو ڏيو. حال في الحال ڀلا هانوت جهل ٿئي، سچي گيهه ۾ ٺهيل هجي ڪٽي. گرهه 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 سڀن کي ڏني، جهڙن ڪڙن سڀن کي ٿي ڏنئين، ٿي پڇاڙي پاڻ به کاڌئين. وري هن کي ٿالهه اچي کڻي اچي ڏني جي اچي بابا وٺ. بس هن ۾ نانگ جو زهر ڇا ٿو سمجهين. وٺي جو کاڌن ته بس ائين بس زهر انهن کي وٺي ويو. وڻن مان ائين نڪرندا پيا وڃن. ڪو هتي پيو پٿڙي ڪجهه، هتيون پيو پٿڙي ڪجهه، هيڏي پيو پٿڙي. ائين سڀ سائين ليٽن پيا ٿا. باهه کاڌي. ڦٿڙي سٿڙي سائين سڀ مري ويا. سڀ جو مري ويا ته گهر واري سي وري صلاح پيو ڏيس. سائين اهو فوج ٿي جنهن اسان جي من بادشاهه کي وڙهڻ پيا وڃن. چي ها اهو فوج آ. چي ها واري سائين اتو منا موٽي آن. هينئن جو منا ٿال کي وري جو اٿڻ ڏسن ڇا سائو سائو ۽ پتو لڳو پيو آ. چيائين چڱو ڪيوسين ته پنهنجي ٻارن کي نه ڏنوسين. اتي به ڪو الائي قدرت جو ڀلائي اسان جو ڀلائي ڪيو قدرت. هٿيار اي منا ميڙي سيڙي گڏ ڪري وري سلام عليڪم پنهنجي وطن انهي بادشاهيء ۾. گهوڙا سوڙا سڀ ڪاهي آيو، اچي بيهاري ڇڏيائين. هنن کي چيائين، وزير کي چيائين، وڃ ڀلا پهلوان کي ڀلا وٺي آ، هاڻي هن جو ٽيم ٿيڻ وارو آ. هي اڃا هي ويندو ڪندو ته ڀلا وڃي جنگ وڃي شروع ڪري. وزير جو آيس، چيائين، هل ڀا، سڏائي ٿو بادشاهه. چيائين، ڇا لاء؟ وڃي سمهي پئي بس بادشاهه. چيائين، ها، مان جنگ ڪري آيس، فتح ڪري آيس، سڀ ماري آيس فوج هنن جو، هن بادشاهه جو سڀ ختم ڪري ڇڏيس. چيائين، ها، توکي هن چيو توکي اعتبار نه ٿو ٿئي، ڏس، هيئن هٿيار ٻٿيار ڪڍي ڏني، گهوڙا ڪڍي ڏني، چي ڏس اهو آهن ٻيا آهن، هي ڪٿئون آيا آهن مون وٽ، آئون ڪٿئون کڻي آيس. بادشاهه سائين پاڻ ان من هلي آيو هو اتي سلام ڪيائين چي سلام اٿئي پهلوان جيڪو گهرڻو ٿي مون کان تون گهري وٺي هن کي پهلوان کي چيائين هن کي سائين ڏني وري سائين وري سائين پاڻ بادشاهه سائين سنڀري پيو آهي جنگ تي چيائين منهنجي فوج کي ائين معنيٰ بي دردي سان ماري ڇڏيائين ڇو هن چيو معنيٰ ايڏو پيٽ ڀرائي ڪيئن مئا آهن. هنن سائين بادشاهه سائين ليٽ ئي نه ڪيو هو سائين اهو بادشاهه سائين نڪتو. گهر واري کي چيائين وري ڏس مصيبت ڪرائي اٿئي. هو ساڳو بادشاهه وري پاڻ پيو ٿو اچي هنن لاء وڙهڻ لاء. هو به پئسا نه ٿو ڏيس. چيائين تون به چري آهين. هي آهن بادشاهه. هن جي گهوڙن ۾ ڪو ٿڪل ٿڪل گهوڙي هوندئي، تون به چونڊي سونڊي اهو ٿڪلي ۾ وڃي ويهه. ٻيا ٻيا حال في الحال ايندا، اڳ ۾ پاڻ وڃي مرندا. تنهنجو گهوڙي هتي ڪرندو، هتي ڪرندو، هتي ڪرندو، هتي ڪرندو، معنيٰ ائين ٿيڙ کائيندو ويندو. چي ها، چي ها. بادشاهه چئي، چيائين هاڻي. چيائين هاڻي هو بادشاهه ته نڪتو پاڻ منهنجي ويڙهڻ لاء، تون اڃا سنڀرين ڪونه ٿو. وزيرن کي چيائين گهوڙن جا اهي معنيٰ ڪڙ کولي ڇڏ. اي گهمندو گهمندو غريب شيخ ته گهمندو گهمندو ها هڪڙو ڏٺئي هينئن هو هڪڙو گهوڙي هينئن صفا ٿڪل پاسري پيا لڀنس. چيائين هن تي سنج رکو. هنن جو ڏٺو چي وڃ ڀيڻ ڪهڙن تي وڃي هٿ رکيائين. هي ته اڪيلو ئي ٿو اتي وڃي مرندو، اسان اهي پوئتي هونداسين. ڪهڙن تي وڃي هٿ رکيائين؟ چيائين بادشاهه جيڪو تون سواري ڪندو آهين انهي تي، انهي تي چيائين سنج منهنجو رکو، رکرايو. چيائين بابا جيئن پهلوان چئي ائين توهان ڪيو ڀلا. سائين هن سنج بنج ٺاهي هن کي ٺيڪ ڪري ڏنائون ۽ سنج هن کي معنيٰ ستي وري ڏن هن کي چيائين بابا توهان هلو. فوج ان پڻ چيو ان بادشاهه بادشاهه چيو توهان نڪرو بس هي توهان کان اڳي ويندو. توهان اڃا هڪڙو بادشاهه به ڪونه ٽپندو هي اتي وڃي وڃي جهيڙو وڃي ڪندو. هن معنيٰ گهوڙي اهڙو ڪو سفر هن چيو ٿڪل گهوڙي ڪو الائي ائين معنيٰ هوڏي هتي وڃي ڪرندو هتي ڪرندو هتي ڪرندو پنهنجي ٽور مور سان پيو هلندو هاڻي هي ٿڪل ڇا جبل جو پنڌ پٽيندو توهان نڪرو. اهي سين وٺي نڪتا. هن سان ٻه ٽي ڪلاڪ تائين ويٺو. چيائين، بادشاهه هاڻي مان ويهان ٿو، ٻه ٽي ڪلاڪ پوء وري ٿا نڪرون. چيائين، ها. چيائين، ڀلي پهلوان، تنهنجو آ مرضي. چيائين، بادشاهه هاڻي مان نڪران، منهنجا هاڻي ساٿي اڳتي ويا آهن، انهن سان وڃي ملان. چيائين، بابا ڀلي. بابا وٺي الله توهار ڪيائين. لانگ جيئن جو ورائي ٿو گهوڙي تي، هيئن جيئن معنيٰ لانگ جو ورائين، بادشاهه کي چيائين، السلام عليڪم. هيئن وٺي جو گهوڙي جو ڀڙڪو جو ڏنو ته ائين گهوڙي اڏاميو. اڏاميو ته اتي پهلوان جو سائين مٽ وهي ويو. هن مون کي وڏو مون کي منهنجي گهر واري ماء جو مون کي ڏس ڏنو. ٿڪل گهوڙي ڏسجانء. وٺي جو نڪتو ته ڏٺائين ته اهو اڃا پنڌ ۾ آ جن جو ساٿي. چيائين اهو ته اڄ مري ويو. اهو اڄ مري بس هڪڙو ڄڻو مري ويندو. هن سائين ليٽي نه ڪيو آ. هڪڙو ڏٺائين وڻ. وڻ جو ڏٺائين غريب شخص چيائين ان وڻ جي هيٺون گهڙي وڃي ٽپندو. چيائين انهي ان وڻ کي ڀاڪر هڻان. ائين پاندر کي وڃي گهوڙي جو اتون جو وڃي جو نڪتو ته ائين پاندر کي ائين ائين وٽي سٽي قابو ڪيائين ته گهوڙي ائين چئي ته هي منهنجو وڻ ڇا آهي منهنجي آڏيان. کڻي ويس پاڙون سميت پٽيون. چي وڃ ڀيڻا وڻ به کنيون ٿو وڃي. ها سائين ڏٺئين ته واڳي وٽان فوج اچي پئي ٿو. چيائين ته اڄ ته مان صفا مري ويس. چيائين ته مئل تون ئي آهيان. ان غريب چيو، چيائين ته مئل تون ئي آهيان. ماري اونئي مون کي ڇڏيندا. وڃي ٿي جهيڙو ڪيائين، وڃي ٿي جهيڙو ڪيائين، گهوڙي کي هيئن ورائي، وري ٿي بنڊ هيئن جيئن اڏامي، هيئن هيئن جو گول ۾ جو هيئن پئي ڦيرائي، هي وري وڻ ٿي هيئن پرو کڻي پيو اچئين. هنن کي موقعو ڪانه ڏنائين. ڀنڊن سان ائين سٽي ڪٽي صفا هنن کي تباهه ڪري ڇڏيائين. ڪنن جا مٿا ڦاڙي ڇڏيائين، ڪنن جا ڪيون ڇا، آخري وڃي بادشاهه هن کي وڃي ڇڏيائين. جيڪو هن جو سردار هو، انهي کي وڃي هڪڙي کي ڇڏيائين. چيائين گهوڙي کي چيائين پٽ بيهه بيهه بس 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 سڀ هن کي معنيٰ فوج ٻوج هن کي ختم ڪري ڇڏيائين. چيائين هلندين ته جانء اتي ئي ماريائين. هلندين؟ چيائين معافي ڏي هلنداسين. واقعي سائين پهلوان آهين. چيائين چڙهه. سائين کنيائين. ڀنڊ به سائين ڪلهي تي رکيائين. سيڌو سلام بادشاهه وٽ. هو اڃا پنڌ ۾ آ، ان جو بادشاهه جو فوج اڃا پنڌ ۾ هو. چي پوتي موٽي ماري بادشاهه کنيون ٿو وڃان بس توهان پوتي بس موٽيو. سڌو اچي لاٿئين اوطاق ۾. بادشاهه بادشاهن جي مٿان معنيٰ خدمت ڪيائين. چيائين ڏي حوال. جنگ ڪندين چيائين پئسا ڀريندين. چيائين نه سائين واقعي پئسا ڀريندس. پئسا ڏيندين؟ يا پئسا ڏيندس. معاهدو ٻاهدو ٿي ويا ايترا مان توکي ڏيندس. پئسا هن کي ڏنائين. چيائين اڳ ۾ واقعي مان ڪمزور هوس، مان تنهنجي ان جي ڪري توکي پئسا پيو ڏيان ته واقعي مان ڪمزور هوس، منهنجو ملڪ هو، منهنجو هي هو، منهنجو ديس هو، منهنجا هي عوام آهن، ڪو غريب آهي، ڪو زميندار آهي، ڪو ڪيئن آهن، ان جي ڪري. هينئر منهنجو پهلوان اٿئي، جهڙي تهڙي جو معنيٰ منڍي معنيٰ ڪپي ڇڏيندو هو. ائين ڪري ڪري هن کي معنيٰ معاهدو ٻڌايو ورتائين، هن کي ڇڏيائين بادشاهه کي. چي هاڻي تون وڃ، سال سال تي پئسا پڄائجانء. اول لالو الله جو.